بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، امید کرنا سارے دوست احباب خیریت نال ہوسن، ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں خوش رکھے، وسو پئے۔ اڄ استاد فائز خان شوق ݙیکھݨ آئے کھڑے ہیں، تے شوق کنے پہلے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو تاکہ ساݙی جیڑھی ویڈیو آوے تہاݙے تک پہنچ سڳے۔ تے جیڑھا کوئی نواں دوست بھائی ݙیکھݨ والا ہے تاں سبسکرائب لازمی کریسی، شیئر وی ضرور کریسی۔ ایویں تہاکوں شوق ݙکھیندے رہ ویسوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اے ساݙا استاد فائز خان تحصیل لیول دا، ایویں سمجھو کبوتر باز پر باز ہے۔ ماشاءاللہ بڑے سوہݨے سوہݨے کبوتر اݙیندن، رکھیندن، تے اݙار ہی ماشاءاللہ بڑی بہترین ہے۔ ٻئے کبوتر ٻیٹھے، انہاں دا تہاکوں شوق کرویندے پئے ہیں۔ اے شوق ہے، اݙو کبوتر نکل ہن سارے۔ اے سارے گردان فائٹر کبوتر نے۔ اللہ پاک انہیں دے شوق کوں سلامت رکھے۔ اے ہن سئیں کبوتر، ایویں ساکوں سپورٹ کریسو، انشاءاللہ تہاݙے واسطے چھت والا شوق تقریباً ساݙے چینل تے ملسی تہاکوں۔ بڑا سوہݨا سوہݨا شوق ݙکھیسوں سنگت کوں۔ اے کبوتر کھلن۔ اے استاد صاحب ہن دا شوق ہے۔ تے کجھ بریڈنگ والے ٻیٹھن، ٻئے وی فائٹر کبوتر ٻیٹھن، تہاکوں انہیں دا شوق وی کرویندے۔ استاد صاحب ہن چونگا مریندے کھڑن۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ دی رحمت ہے، شکر ہے۔ شوق کریندے کھڑے ہو استاد جی؟ شوق بس کروکنے کر دی لین ڄمدے لا تے۔ زندہ باد۔ 60 سال تھی ڳئے شوق کریندے۔ 60 سال، ماشاءاللہ۔ ضد سارے نال ہے تقریباً۔ ضد سارے نال اکثر لڑائی ہوندی ہے۔ ماشاءاللہ، ہݨ پچھوں تے تھئے ودے ہیں ٻڈھے۔ ہاں، ہݨ بزرگ۔ ہاں۔ بالکل ہی۔ بس ویسے دل تاں نوجوان رہ ویندے انسان دا، ظاہری ڳالھ ہے، شوق دے نال نال۔ کم نہیں کریندے ہݨ۔ ہاں، بالکل ہی۔ انہاں کوں ݙیوݨے ودے رت لتے دی۔ ہاں، بالکل ہی منگدے۔ ایویں سدھے نہیں تھیندے۔ بالکل ایویں سئیں، بالکل ایویں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں آنٹا ݙکھاؤں سئیں۔ اے استاد صاحب دے کبوتر اݙ ڳئے۔ کبوتر کجھ فار سیل کر چھوڑے نے، گردان ٻہوں سارے نے۔ کوئی 25، 30 کبوتر سیل کیتے نے اڄ۔ اللہ پاک انہیں دے شوق کوں سلامت رکھے، بڑا پیارا شوق ہے۔ بڑے سوہݨے سوہݨے کبوتر اݙیندن تے پرواز تے وی مک ونی ہے، جیڑھی پرواز کریندن، ماشاءاللہ۔ تحصیل لیول تے، تقریباً تحصیل لیول دے نامی گرامی استاد صاحبان ہن۔ ایویں سئیں۔ ہاں، عمر دا تقاضا وی ہے سئیں، بالکل۔ ایویں۔ جی ہاں۔ اے سئیں ٻئے ٻیٹھن، تہاکوں انہیں دا شوق کرویندے پئے۔ اے وی سارے گردان فائٹر کبوتر ہن۔ ٻئے ٻیٹھن تھئے، ایݙو تک شوق کروینے پئے۔ ٻئے ٻیٹھن تھئے سنگت۔ ٻئے بریڈنگ والے ودن تک انہیں دا شوق کروینے پئے۔ ایویں ساݙے نال رہسو، اینڈ تک ویڈیو ݙیکھسو۔ اے بریڈنگ والے پئن تھئے۔ پٹھے وی نتھے ودن چھوٹے۔ کالے سوم چڑے۔ ٻئے ایݙو ٻیٹھن تھئے۔ استاد صاحب ہوݨی داݨا سٹ ݙتے، اللہ پاک انہیں خوش رکھے، ساݙے واسطے قیمتی وقت کڈھیے نے، اللہ پاک انہیں دے شوق کوں سلامت رکھے۔ شوق بس کرے اللہ کوں۔ ٻئے کبوتر ٻئے ٹائم کڈھدن۔ چلو، انہیں دی بڑی مہربانی ہے، ساݙے واسطے قیمتی ٹائم کڈھیے نے۔ اسے نال نال سارے جݙو کݙو چٻارے ہن، نال نال چھت دے کبوتر ہن، تقریباً ہی محلے اچ سارے کبوتر ہن۔ ایں ٹائم کڈھی تاں کوئی کائنی پیا، خیر ٹائم کائنی تھیا۔ اتھوں ٻئے کبوتر ٻیٹھن تھئے، اے سامݨے، اے چاچے گامن صاحب شوق ہے۔ اے ٻیٹھن۔ بڑے شوقین بندے ہن سائیں، بڑے شوقین بندے ہن۔ اے استاد شکیل صاحب کبوتر گھدی ویندن۔ ایندا شوق کروا چھوڑوں تہاکوں۔ ایویں تاں سائیں۔ ہاں۔ سنگت اجازت گھندے پئے، دعائیں ضرور یاد کریسو، اللہ پاک تہاکوں خوش رکھے، مہربانی۔